شعلے اٹھے خیام سے۔ میرے عزیز نے، میرے بھائی نے ہک اڳ دا ذکر کیتا ہے، جس تے جعفر صادق دیاں دھیاں اندر ہائن تے ٻاہروں اڳ لڳی۔ میں اس اڳ دا ذکر کیتا ہے، شروع کر رہے ہاں، جتھے مسلماناں ہک پاسوں نہیں، چاروں پاسے اڳ لائی۔ کافی دیر دی مجلس شروع ہے، تیرا مزاج ہی نہیں بݨیا ہݨ تائیں۔ چار اڳاں ہن جیڑھیاں محمد دے بوہے تے لڳیاں۔ پنجویں اڳ مسلمان مندے نہیں۔ پہلی اڳ لڳی ہے جݙاں رسول پردہ کیتا ہے تے 23 ݙینہہ گزرے ہن۔ بسم اللہ کراں، زیادہ توں زیادہ میں 3 منٹ پڑھنا ہے۔ دوسری اڳ اوداں لڳی ہے جݙاں مسلماناں بتول دے پتر دا ہک نیزے تے سر چایا ہے تے ݙوجھے نیزے تے زینب دی چادر آئی۔ بس ختم میری پڑھائی۔ شعلے اٹھے خیام سے، میدان جل گیا، زینب تیرے حجاب کا امکان جل گیا۔ جی، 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 بسم اللہ کراں، بھلا ہونے بھائی۔ زینب تیرے حجاب کا امکان جل گیا، اور زینب سنبھالتی رہی بیمار کربلا، کبریٰ تیرے جہیز کا سامان جل گیا۔ قبلہ حسین بخش جاڑا فرمیندن، مسلماناں انج اڳ لائی ہے جیویں شکاری جنگل نوں اڳ لیندا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ چاراں پاسے آݨ کے انہاں پاݨی ݙتا ہے تے اندر او ٻیٹھیاں جیڑھیاں جنت دیاں شہزادیاں ہن۔ تیرے ݙر توں ذاکر آہدن، ہک خیمہ ݙوجھا، چاراں پاسوں بھائی جان اڳ ہووے تاں خیمہ ہک ہک سڑدا ہے؟ نہیں، نہیں، نہیں۔ زخمی دھیاں، بیوہ نونہہ تے ݙری ہوئیاں بھرڄائیاں نوں لے کے نا اس خیمے چ آئی اے جتھے ولایت دا چوتھا قرآن بے ہوشی دے عالم وچ آئی۔ بس ختم میری پڑھائی۔ جیویں آئی اے او تاریخ نہیں پڑھ سڳیندی، جیڑھی حقیقت ہے او ݙس ہی نہیں سڳیندی۔ ہک لفظ آہداں، راجہ اورنگزیب ہک ذاکر ہے پہاڑ دا، اس آکھیا میرا دل آہدا میں آکھ چھوڑاں۔ او آہدا کربلا دی دیگر ایݙی اوکھی ہئی، ست قاتل، ست ظالم خیمیاں چ داخل ہوئن۔ اے لٹیندے آئن، دھیاں علی دیاں ݙیندیاں آئین۔ اے ظلم کریندے آئن، او اجر رسالت لیندیاں آئین۔ ہک ظالم نے ہک مستور تے ہتھ بلند کیتا ہے۔ اللہ اس ذاکر دی زبان وچ تاثیر عطا کرے۔ راجہ اورنگزیب ہک لفظ آکھیا ہے، او آہدا تاریخ انجے آہدی ہے، ہک مستور تے ہتھ بلند ہویا ہے، او اچا ویکھ کے آہدی ہے، شامی مین نہ مار، میں سید زادی نی۔ العظمت للہ۔ منہ تے پٹ کے آہدی ہے، ڄل مرݨا ہے یا ٻاہر ونڄݨا ہے؟ بیمار آہدا، ٹر ونڄو، زندگی بچاوݨی واجب ہے۔ وت انج ٻاہر آئین جیویں تسبیح دا دھاڳا ترٹ پاندا ہے۔ حمید آہدا، میں ݙٹھا ہے مستور ترے واری کوشش کیتی ہے سید زادہ اندر ونڄاں، ونڄ نہیں سڳی۔ میں آکھیا، بی بی جیڑھی قیمتی شے ہے چھوڑ ݙے، زندگی بچاوݨی واجب ہے۔ منہ تے پٹ کے آہدی ہے، کوئی پتر وی اڳ اچ چھڑیندا ہے؟ ہائے، ہݨ ٻولے نا، بسم اللہ کراں، ختم میری پڑھائی۔ حمید آہدا، میں مرد ہم، او مستور ہئی، میں پاݨی پیتا ہویا ہئی، او تسی ہئی، میں خوف کوئی نہ ہئی، او فوجاں دی ݙری ہوئی ہئی۔ بسم اللہ کراں، استقلال دی کمر ٻدھی اس۔ عزت آلیو، حمید آہدا ہے، میں ݙٹھا ہے مستور اندر داخل ہوئی ہے۔ سلامت رہو۔ اڳ دا زور ودھیا ہویا ہئی، مارو مارو دیاں آوازاں اٹھدیاں پئیاں ہن۔ خاک و خون دی بارش ہوندی پئی ہئی۔ یارہی دی رات دا عجیب منظر ہئی، میں ݙٹھا ہے تھوڑی دیر بعد اوہو مستور کنڈ تے ہک بیمار چائی ودی ہے۔ ٻاہر نکلی ہے، اچے ٹٻے تے آݨ سمایس۔ گنج شہدا دائیں منہ کیتس، رو کے آہدی ہے، وے حسین، بھیݨ اڄ دا قرضہ اڄ لاہیا ای۔ سلامت رہ۔ کپے ہوئے ڳل نال سر بریدہ راش دشت اچ بلند ہوئی ہے، زینب کیڑھا قرضہ؟ او آہدا ہے، حسین، تیں اڳلے پہر میرا اکبر چایا ہے، میں پچھلے پہر تیرا سجاد۔ سامعین محترم، اب زینت منبر ہیں شہنشاہ فضائل احمد صاحب، ذاکر جناب خاور عباس قیامت آف مقصود پور، اور ان کے فوراً بعد ذاکر جناب قمر عباس گجر، اور ان کے بعد زوار مبشر اللہ گوندل۔ بآواز بلند تر صلوات۔